السلام علیکم نمبردار، کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ تہاݙی کیویں زندگی گزردی پئی ہے نمبردار صاحب؟ السلام جناب۔ اچھا نمبردار صاحب، بھئی میکوں اے ڳالھ ݙس کہ کݙاہیں تھاں بھانڈے ویچے نی؟ او بھانڈے کلی کرالا۔ اچھا نمبردار صاحب، تہاݙی کیا بات ہے، تساں کپڑے وی ویچ گھندے وے تے تھاں وی ویچ گھندے وے۔ اچھا نمبردار صاحب، میکوں اے ݙسو، تساں شادی کݙاں کریندے پئے وے؟ شادی کھڑکیندے وے یا نہ، نیوے کھڑکیندے؟ ہاں، ہاں، چوکھی دیر ہے۔ اچھا نمبردار صاحب، میکوں تاں پتہ کوئی نہ جو توں شادی کیتی ٻیٹھیں۔ نمبردارا چھک چھک۔ ٻا نمبردارا، اڄ اساں تیݙے مہمان تھیندے پئے ہیں، اڄ تیں کنے آندے پئے ہیں، ساݙی صحبت شحبت کر رکھ۔ آئے۔ اٹا مل کے مہماناں کوں روٹی کھواواں۔ نمبردارا، کہیں کے پن نہ اٹا، تیݙا اپݨا اٹا پورا نہیں تھیندا، تیں ساکوں دعوت ݙے کھڑائی ہے۔ اساں نسے آندے ہݨ، ہݨ اساں نسے آندے ہݨ۔ اٹا پن کتھوں منگ، پچھے اساں آسوں، اٹا تاں پورا کر ساݙا۔ اچھا، میں کہ کوئی ڳالھ کائنی۔ نمبردار صاحب، میں تہاݙا گھاٹا یار ہاں، ٻہوں جگری یار ہاں۔ میکوں سنڄاتا ہی نی، میݙی آواز تاں سنڄاݨو نمبردار صاحب۔ تساں کݙݨ دے میکوں بھل ڳئے وے، میݙی آواز تاں سنڄاݨو، تہاکوں آواز دا پتہ لڳ ویسی نمبردار۔ وے مرݨ جوڳیا، مینوں یار سݙ لیا ای، تیری آواز کوئی ڄاݨی پچھاݨی لڳدی ہے۔ نمبردار صاحب، ہݨ میکوں سنڄاݨ گھدی نا؟ کیویں میکوں سنڄاݨ گھدی؟ کیا بات ہے نمبردار، توں آخری ہیں، توں آخری ہیں، تیرے بعد اندھارا ہے۔ اڑی عادتاں نہیں ویندیاں، آہستہ آہستہ ویندی ہن۔ نمبردار صاحب، ٻا ہݨ ہک ڳاوݨا سݨا ݙیو، تساں ساکوں پہچاݨ گھدے تاں ہݨ ہک ڳاوݨا سݨا ݙیو، سانگ مزے دا۔ بس پچھے نمبردار صاحب، تہاݙی مہربانی ہوسی، شکریہ ہوسی، ٻہوں وݙا احسان ہوسی تہاݙا۔ حد توں ڈھیر بھروسے ہن، انہاں کیتے قول نبھائے نہیں۔ جی ہاں۔ تے پندھ نظر آ ویندن لنگھدیاں دے، اللہ اوکھے وقت۔ بس بس نمبردار صاحب، مہربانی۔ دوستو، اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، اچھا کمنٹ کریسو اور اپݨے دوستاں نال شیئر کریسو۔